السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا الفيديو. ان شاء الله تكون احوالكم جيدة. دونك في هذا الفيديو ان شاء الله غادي نشوفوا شيمي جينيرال ديال اس 1 ديال لي فيليير اس في اي et اس تي اي، يعني لا بيولوجي et لا جيولوجي. دونك غادي نشوفوا لا بروميير بارتي ديال لاتوميستيك. هاد لا بروميير بارتي فيها دي رابيل ديال تيرمينال، داكشي اللي قرينا في البكالوريا، et c'est la base ديال لاتوميستيك. يعني الا فهمنا هاد لا بارتي مزيان غادي نفهموا لي تي دي وغادي نعرفوا نخدموا ان شاء الله لي تي دي. وفي لي فيديو جاي ان شاء الله غادي نديروا دي تي دي، وفي قلب لي تي دي غادي نديروا دي رومارك اي دي رابيل، يعني اي رابيل احتاجيناه في الكور راحنا غادي نديروه. و دونك او ميم طون حنا كنفهموا لو كور وحنا كنخدموا لي تي دي. وهاد لو ريزومي راه تقريبا شامل وبسيط يعني باش نفهموا مزيان. دونك نبداو على بركه الله. اول حاجه نعرفوا بعدا شنو هو الاتوم. كيس كان اتوم؟ دونك الاتوم هو اصغر جزء من العنصر الكيميائي، يعني اصغر جزء كيكون لنا لا ماتيير اي الماده. دونك لا ماتيير كيل كو سوا سون ايتا، ليكيد ولا غاز ولا سوليد، راها مكونه من واحد العدد كبير من لي زاتوم. Donc, les atomes sont les composants de toutes les substances solides, liquides ou gazeuses. Donc, la matière, عطينا مثال بالأكسجين والماء والميثان. Donc, la matière مكونة من des molécules. مثلا الأكسجين فيه les molécules O2, l'eau فيه les H2O, الميثان فيه CH4. هاد les molécules براسهم مكونين من des atomes. Donc O2 مكون من الأكسجين O, H2O مكون من الهيدروجين H et plus l'oxygène O. Bien sûr فيه جوج ديال لي هيدروجين. CH4 مكون من الاتوم ديال الكربون ومن الاتوم ديال الهيدروجين. فيه 4 ديال لي اتوم ديال الهيدروجين. Donc à titre d'information, il y a 4 atomes fondamentaux. L'hydrogène H, l'oxygène O, le carbone C et l'azote ou nitrogène N. Donc كنسميوه نيتروجين وكنسميوه ازوت. دونك كنظن بان الاتوم مفهومه. قلنا بان الاتوم هي اصغر جزء من العنصر الكيميائي اللي كيكون لنا لا ماتيير. دونك لا ماتيير في اي حاله ديالها سوليد صلبه او سائله او غاز، هي مكونه من واحد العدد كبير من لي زاتوم. Donc, ندوزو les constituants de l'atome. Les constituants de l'atome. Donc, l'atome مكونة من واحد السحابة من الإلكترونات qui sont chargés négativement اللي كيدوروا حول النواة. والنواة ديال l'atome مكونة من des protons qui sont chargés positivement et des neutrons qui n'ont pas de charge. هاد لي نوترون ما عندهم حتى شي charge. Leur charge est nulle, est égale à 0. Donc, l'atome est constitué d'un noyau atomique. Ce noyau est constitué de protons et de neutrons, et autour duquel gravitent des électrons qui sont chargés négativement. Donc, l'atome مكونة نعاودو. Donc, l'atome مكونة من واحد السحابة من الإلكترونات qui gravitent autour donc du noyau. Les électrons ils sont chargés négativement et le noyau est composé de protons qui sont chargés positivement et des neutrons. Donc بما أن les neutrons ما فيهمش une charge، donc كنقولوا بأن le noyau الشحنة ديالو موجبة. Donc نديرو un récapitulatif ديال هادشي اللي شفناه هنايا. Donc l'atome قلنا مكونة من des électrons qui sont chargés négativement et le noyau. Le noyau مكون من des protons qui sont chargés positivement et des neutrons. هاد les protons plus les neutrons كيتسموا des nucléons. Donc les constituants de l'atome واضحين. دابا ندوزو la représentation de l'atome. Donc l'élément de l'atome كنرمزوا له بهاد لو سامبول هذا X Z A، حيث أن Z هو le numéro atomique كيساوي le nombre de protons. Donc Z كيساوي le nombre de protons كيساوي le nombre d'électrons. Donc كنهضروا على atome لحقاش في لي زيون لي زيليكترون ما كيبقاوش كيساويو لو نيميرو اتوميك. يعني لاتوم فاش كتحول يعني كتفقد
ان الكترون ولا بلوزيور الكترون ولا كتكتسب الكترونات ولا الكترون واحد كتحول لايون. في هذه الحاله هذه فاش كتكون ايون لي زيليكترون ما كيساويوش لي بروتون. دونك هادشي دابا نشوفوه ان شاء الله في لي تي دي. ولكن في هذه الحاله ديال لاتوم كيكون لي زيليكترون كيساوي لو نيميرو اتوميك. بالنسبه ل A سي لو نومبر دو ماس كيساوي Z بلس N. باش نزيدو نوضحو كيساوي لو نومبر دو نوكليون. بما اننا قلنا Z كيساوي لو نومبر دو بروتون ولي بروتون اي لي نوترون كيتسماو دي نوكليون. دونك A كيساوي لو نومبر اوسي دو نوكليون. وكنعرفوا بان A كيساوي Z بلس N، يعني من هنايا غادي نجبدو لي نوترون. دونك لي نوترون كيساويو A موان Z. دونك هادو دي دوني اللي كيكونوا ثابتين ما كيتبدلوش كي خصنا نكونوا عارفينهم. دونك لي زيليكترون قلنا ils sont chargés négativement. لا ماس ديال لي زيليكترون كتساوي 9.11 10 أس ناقص 31 كيلوغرام. والشحنه ديالهم سالبه كتساوي ناقص 1.6 10 أس ناقص 19 كولومب. بالنسبه لي بروتون دي بارتيكول شارجي بوزيتيفمون دونك لور ماس كتساوي 1.67 10 أس ناقص 27 كيلوغرام. دونك لا ماس ديال لي بروتون كتساوي لا ماس ديال لي نوترون كتساوي بالتقريب 1 UMA. دونك اليوما دابا نشوفوها من بعد ان شاء الله. اي دونك لا شارج ديال لي بروتون هي موجبه كتساوي 1.6 10 أس ناقص 19 كولومب. دونك لي نوترون قلنا لا ماس ديالهم بحال لا ماس ديال لي بروتون 1.67 10 أس ناقص 27 كيلوغرام et leur charge est égale à 0. Elle est nulle. Donc هادو ce sont que des données. Donc ندوزو la définition d'un ion. نفهمو un ion, c'est quoi un ion? دونك ان نيون هي فاش كتفقد لاتوم ان الكترون او بليزيور الكترون ولا كتكتسب ان الكترون او بليزيور الكترون. دونك ان نيون monoatomique est un ion formé à partir d'un atome qui a perdu ou gagné un ou plusieurs électrons. ولكن ملي كندوزو من un atome un ion donc le nombre de neutrons et de protons ne change pas et donc le noyau n'est pas modifié et la représentation symbolique ديال l'atome كتبقى هي ne change pas. donc نفهمو شنو هي cation وشنو هي anion. En perdant des électrons, les atomes se transforment en entités chargées positivement appelées cations بحال Na+. donc فاش كنشوفوا شحنه موجبه كنعرفوا بان l'atome فقدات électrons وكتسمى cation. Donc, en gagnant des électrons, les atomes se transforment en entités chargées négativement appelées anions. بحال O2-. يعني هنايا l'atome كسبات des électrons. Donc, في هذا لو ريزومي حاولت نكتب لكم كل شيء تقريبا باش ما نضيعوش الوقت في الكتابه. ندوزو دابا لي زيزوتوب. لي زيزوتوب هما النظائر. دونك هما اللي تكون عندهم نفس العدد الذري نفس لو نيميرو اتوميك Z ولكن le nombre de neutrons est différent. Donc deux atomes d'un même élément chimique X sont dits isotopes s'ils possèdent le même numéro atomique Z et diffèrent par leur nombre de masse. Ou le nombre de neutrons est différent. يعني donc A كتكون مختلفة ولي نوترون كيكون مختلف ولكن كيكون عندهم نفس العدد الذري نفس لو نيميرو اتوميك. دونك خدينا المثال ديال الكربون كاين C612 C613 و C614. دونك كنلاحظوا بانه عندهم نفس العدد الذري نفس لو نيميرو اتوميك Z ولكن ما عندهمش نفس لي نوترون. يعني A moins Z 12 moins 6 عنده 6 نوترون. هنايا عنده 7 نوترون وهنايا عنده 8 نوترون. Donc 14 moins 6 هي 8. واحد لا remarque, les isotopes ont toujours des propriétés chimiques identiques. يعني النظائر عندهم نفس الخصائص الكيميائية. في التتمة ديال لو ريزومي غادي نحاولوا نشرحوا ان شاء الله لا مول لا كونتيتي دو ماتيير لا ماس مولير اكسيتيرا وبالتوفيق للجميع.